تڏهن اهو ٻڪريان پئي گيو. ڏنا ڪهڙي ڪرو ٻڪريان پئي گيو. سائين صبح آيو اسڪول تڏهن اهو بوتل ڪچ ۾ ڳنڍيوڙي ڳيرڪي کڻيوڙي گيو پئي ٻڪريان پئي. وئي ان کي ڪوٺي اچ. جي ها سائين. شاهه ڏاڏو وڪڙ شاهه ڏاڏو وڪڙ. هل سائين تنهن سڏ پيو ڪري اسڪول آئين ڪو ٿو ني. ڪنهن ڪيتو. سائين ڪهڙو ڪو ٽنگڙي چئين آء ڪو ٿو ني ڪنهن سڏ ڪري آ. بابا ڪد ٻڪري جارو هلان ڪو. نه نه سائين هاڻي سڏ. نه ڪو هلان اسڪول جائي ٻڪري جاري. نه وا تون سائين وٽ نه هل. ڪو هلان ڪو هل. هلان. کنگار اسڪول آندو ني تاني. بابا ڪن ٻڪري جاري. امتحان ڪون ڏيسي. بابا. ڪٿ ڏيسي امتحان بابو. اڙي وڃي ان کي بيهه ڪر ڪوٺي اچ. جي ها سائين. اڙي ماٺ نه ڪر پاڻ آندو ڪون تو. هل ڪاڪا تنهن سائين سڏ پيو ڪري ڇوڪري اسڪول آئي ڪو ٿو ني. ڪي ٿو ڪي سائين. سائين ڇوڪري اسڪول آئي ڪو ٻڪريان ۾ روانو ڪري جڏهن پڙسين ڪون وير. هي ڪاڻي کيتران سخت ڏيان وجهو ۽ سائين آڻي تپائي کڻي. اڙي ڪاڪا اندر ڪٿ ٿو وڃين گڏي وڃي اندر پٽوڙ. اڙي جائون تو ڇوڄيو ڇڏيل تون اڳو مٽن ڏئي چئين ڪوڻ. نه نه ڇوڄيو ڇڏيل اسين ڪيئن پٽوڙ. او ٿي يا. سلام عليڪم. اڙي وڃان چٽ سلام عليڪم چوندا آهن. يار گهر. ڪاڪا تون دوستو ۾ اچي منهنجو ڪتا لڳائين ٿي. يار بنجو ته بيٺو آ گيٽ تي. اڙي هو پٽي والو آهي ڪتو ڪونه. شڪل ڪتي ري جهڙي آهي. اڙي پٽي والو ڪاڪا هي تون ڇوڪريء ڏي اسڪول موڪليو ڪتو. ڇوڪريو سائين ٻڪريان به ٿو جائي. امتحان ڪٿ ڏيسين؟ امتحان ٻڪريان به ڏيسين. اڙي ڪوئي ٻڪريان امتحان ڏي ته تون جهٽ ڏئي ني ڪاڪا. بنا ڪنهن هون ابا جائون ته ٻڪريان به امتحان ڏئيس. هي ڇوڪرين سمجهاء اسڪول آهن تنهن کان. ڏڪرا هاڻي تون ايا اکيان ۾ ٿي ٿي ڪڏهن ڪنن ۾ ڪڏهن ڪڏهن سگهڙي اسڪول آئي. بوتل ڏي وري ابا نه. اپڻي ابو ٻڪري کي گواڻي ۾. ڪيڻ گئين؟ الائي خبر ڪوهي. ڪاڙي تائين گهري هون وهي ڌوئي ڪڏهن لڌيس. جگتا هيڏانهن اچ. جي سائين. منهنجي لاء پاڻي ڀري اچ. سائين ڪوسو هجي ٿڌو هجي. ٿڌو هجي. سائين تلاء جو هجي يا تلي جو هجي. مٽ جو. مٽ جو هجي. سائين شيشي جي گلاس ۾ کڻي ايندا پلاسٽڪ جي گلاس ۾ کڻي ايندا. شيشي جي گلاس ۾ کڻي اچ. شيشي جي گلاس ۾ ڇو توهان جو منهن ڏسندا ڇا. اڙي ڇا ٿيو وڃي ٿو هاڻي. سائين وڃان ٿو مون کي سل جي بيماري. اڙي پاڻي ائين کڻي ايندا آهن. پوء سائين ڇا ڏندن ۾ کڻي اچان ڇا؟ اڙي ڪا به شيء هجي اتي به کڻي ايندو ڪر جهٽ. جي ها سائين آئنده لاء جيڪا به شيء هوندي ڏيم کڻي ايندس پاڻي پيئو. رکي اچ گلاس کي. جتا هيڏانهن اچ منهنجا جتا کڻي اچ. سائين ڳاڙها هجن ڪارا هجن. ڪارا هجن. سائين ڪارا نه هجن انگاري سان ڪارا ڪري کڻي اچان ڇا؟ ڇا چيو؟ ڪارا نه هجن انگاري سان ڪارا کڻي اچان. اڙي وڃي ٿو يا نه؟ سائين وڃان ٿو ٿاٻو نه ڏيو. سڀ بيمار پيا آهيو. ए केरा उतार ले वारे पूरा अपरा रखा ना और वेरी गुड। केड़ा बटन मा सरे हो। تون به پڙتاليء ۾ آئون پڻ پيو وڃان سائين. اڙي هي ڪنهن مون لاء دوست مٺائي موڪلي آهي ڇا؟ سائين توهان کي زهر جي پڙي ڪير ڪونه موڪلندو توهان ته مٺائي ٿا چئو. هي ڇا آهي؟ سائين توهان جا جوتا. اڙي جوتا هيئن کڻي ايندا آهن. پوء سائين ڪلهه توهان چيو منهنجي جيڪا به شيء هجي ٽي ۾ کڻي اچجان ٽي ۾ کڻي آيس. اڙي کاڌي جي شيء ٽي ۾ کڻي ايندو ڪر. سائين ٽيون ڏينهن اسان هتي مستي ڪئي تڏهن ته توهان ڇا چيو توهان چيو چپ ٿي ويهي رهو نه ته جوتا کائيندا اسان اهو ئي سوچيو ته اسان اڙي کي نه جوتا ڏيو. ڪير کائيندو آهي؟ ماني ته ماڻهو کائيندا آهن جوتا ڪير به نه کائيندو آهي. ٺيڪ هتي آهي. رک. وڃو موڪل ويس.